ہاں، لوگ بکے۔ ہاں، شے نام تی پتا کو کہیں؟ تی پتے نا؟ کے بوتا؟ شے حسن؟ ہاں۔ اے لوگ تئی کلا نو کہ شتگاں گیشتر گا۔ کہ آوان گئے۔ اے گلیں راج، اے شہر، اے لوگ پشت، اے ویو شمارا ما شیارا چمن دی ما شمے گا ما شیا گوازینگانو۔ واجہ تو جوڑی بگوش کہ بعد گوشی ما نادانا نے بلوچی جوڑیا۔ جوڑی ہمیشہ وش ات کہ بیتا، میر احمد بیتا، عیسیٰ بیتا، اے برات۔ آؤ۔ ایک ما نیتگاں، منا چہ ساری۔ اچھا، اچھا۔ تو کہ کروس تنک واجہ، مرچی بازار کٹے کروس تنکے۔ آؤ، بازار کٹے۔ آؤ۔ اچھا، گلیں راج، شما نو روگانے کمبیلا۔ شما چاراں بے کمبیل بازار کہتے، ما شمارا کمبیل بازار پیش داری اور کمبیل بازار مردم ہستاں، اودا حال احوال کنانے کمبیل بازار درگتا۔ اے کروس تنک چے، اے واجہ ہمیں کو کوٹے ہمیں چے تو چے۔ مزن بند کوہ گلیں راج ہمیدا چہ کرتتا۔ یعنی اے کوہ ہما کوہ انت کہ کوہ کا شروع بی، پدا پنودی، پنودی چی، سیچی پیروتک، پیروتک پدا گرکانی سیچی، پدا گرکانی سیچی چی بعد پدا کروس تنک، کروس تنکا چی اے یعنی کوہ کوتی ہمیدا چی۔ نوں ما شما اے کوہ کنڈا چہ گرندے رونے کمبیلا۔ دیم آئی ہم زربار نیمگائیں۔ ما شما روگان کمبیلا۔ اچھا، گل راج ما نزدیک ءَ در رستگیں۔ اے کمبیل نزدیکیں بازاریں۔ کمبیل اسکول، مطلب بلائیں اسکول یا۔ اسکول ہے۔ اے میڈالی جست کنی پدا اے اسکول ءَ۔ اے لوگ ءَ۔ اے قبرستان ایں، گل راج۔ باقی بازار ایں، اے ہم بازار ایں۔ واجہ جوڑے؟ خیر وشے، طبیعت بخیر ایں؟ ٹھیک ٹھاک ایں؟ طبیعت بخیر ایں؟ ہاں۔ السلام علیکم۔ السلام۔ واجہ جوڑے؟ مہربانی کر جا۔ آہو، تو منا جوڑی ہے، واشت کر۔ واجہ تو جوڑی ہے، بگوش کہ بعد گوشی من نادانا نے بلوچی جوڑی ہے۔ جوڑے ہمیشہ وش ات کہ مہربانی کن، درائیں ہے، تو خبر کن، مہربانی ہے، جوڑے ڈاڈے وش ہمیشہ۔ ہاں، صحیح، صحیح۔ واجہ اے بازار کمبیل چیا گوشاں؟ آ ڈگار نام کمبیل ایں۔ ڈگار نام کمبیل ایں؟ آئی ہو۔ ہاں۔ مردکی بیتا نام کمبیل بیتا، ہما ڈگاری ہرین کتا۔ ڈگاری پدا ہرین کتا؟ ہاں۔ پدا ہمے نام پدا یعنی بازار پہ کتا۔ کمبیل، مرد کا نام کمبیل بیتا۔ اچھا۔ ہاں۔ بلاہیں مردے بیتا نا۔ دو دو یک یک اے پاتی نائے وارتگ۔ اچھا، اچھا۔ ہاں۔ پاتی نائے وارتگے۔ پاتی نائے سجوا وارتا حالے تے چے بلاہی ہے۔ مزنی ہے چے۔ ہمیں کمبیلا۔ ہاں، کمبیلیں ڈگاری کننی۔ ہاں، اچھا، اچھا۔ کجا مردم بوتا ہمیں مردم؟ یہ ہمیں دے بیتا۔ ہمیں دے، ہمیں بازار ہے؟ ہاں، کمبیل ہے بیتا۔ ہاں۔ اے بازار واجہ دیر ہیں؟ تقریباً چچو پشت بی بازارا؟ ہاں، بیتا۔ تئی پیروک ہمیں دے گئے ہو؟ نہ، ما شادی کے گواردپے مردم۔ گواردپے؟ ہاں۔ اچھا، تو گواردپے مردم۔ ما شادی کے، منی پت شادی کے مردم ہے۔ اچھا۔ ہاں، اچھا، اچھا۔ صحیح، صحیح۔ ترا دیر ہو جاتا رات کے؟ ما ہما توپان سالا۔ توپان سیلاب ہے کا؟ سیلاب ہے۔ ہاں۔ ہاں۔ اندازہ کمبیل پشت بی ڈگار۔ اب دشت پشت بی آئی بازار شرا۔ ساری ایشی لوگ چچو بوتگاں واجہ گڑا اے بازار ءَ؟ ساری ءَ من نزاناں، باز نہ بیتگاں۔ اندازہ؟ ساری ءَ بلے کمکے دو سے، کئے بیتا، میر احمد بیتا، عیسیٰ بیتا، اے برات۔ آؤ۔ ایک ما نہ بیتگاں، منا چہ ساری ءَ۔ اچھا، اچھا۔ تو کئے واجہ پیدا اتکا شہداد کریم نا۔ ہاں۔ ماشاءاللہ۔ او کئے داد اللہ بیت، کودا داد اللہ، کودا داد رحمان، او جنگ کئے تاجوک، تاج محمد نامیں مردے۔ ہاں۔ ہمے پارٹی بیتگاں۔ دگہ دوشنبے شہی ہمے بیتگ، بس بازے نہ بیتگ گڑا۔ اے دگہ رندیگاں بشام، اے وائر ما دیتگ تو ہنیگا۔ صحیح، صحیح۔ بشام کیا؟ ادا کوان کوان شے بوتگاں اے بازارا؟ ارے شے حسن پیدا اتکا، شے داد کریم۔ شے داد کریم بازار ہمیشہ ہاں؟ او۔ شے حسن پید۔ او۔ ہاں۔ ہاں۔ شے داد کریم اتکا ہمدا۔ واجہ شے حسن رندا ہمدا پیداک بیتا۔ صحیح، صحیح۔ یکے شے بیتا، یہ دے باہو ہما گورے۔ ہاں۔ اے پدا کدی شتگاں اے شے بازار یلہ داتا؟ ایشاں من دبیا ہما بوتے، من نزان، 4 سال، 5 سال بہرحال بیتے۔ تو لانچا شتگے دبیا؟ انا۔ ہاں۔ ویزا سرا۔ ویزا سرا شتگے؟ ہاں۔ چچو سال دبیا کار کو؟ 30 سال کار کو۔ 30 یا؟ ہاں۔ دبیا کون جاگہ؟ ادا چی کنا، الجہر کنا۔ الجہر، ہاں۔ السعد مرکز برام دا الجہر کنا۔ امانا نشتگے؟ انا۔ ہاں۔ یہ جاگہ نشتگے۔ صحیح، صحیح۔ تئی آ ٹائم کہ تو کسان بوتگے، 10، 12 سال بوتگے، تئی اے دمگ ءَ کمبیل ءَ اسکول میں اسکول بوتا؟ نہ بیتا۔ نہ بوتا اسکول؟ انا۔ شما بھی نہ وانتا نا؟ انا ہیچ۔ ہاں۔ اے جاگہ نہ بیتا، اسکول بگشتے زرین بوا۔ آو، آو۔ جام دو بازار میں نزدیک ہمیں بیتگا۔ جام محمد بازار آو۔ زرین بوگا؟ زرین بوگا ہمیں دوئینا۔ اسکول بوتا جن تئی ٹیم با، ہما ٹیم کہ تو 10، 12 سال بوتگے؟ آو، یہ جہاں اسکول بیتا، پرچہ من وادی بری وانگا بیتگا ہمیں زرین بوگا۔ اچھا۔ اے زرین بوگ تئی ادا چی کمبیل چی چہ دوری؟ دیر نہیں۔ ہاں، سائیکل سرا؟ سائیکل سرا نزدیک 10، 15 منٹ راہ نبی چا۔ بلے 20 منٹ راہ دی۔ 20 منٹ دیم پہ انگو نا؟ ہاں۔ دیم پہ زربارا؟ او۔ ہاں۔ میل بالا روے شہر، زرین بوگ روے شہر۔ مانا یک کے۔ او۔ شما نارشتہ زور گئے دا زرین بوگ بلا روے؟ زرین، او۔ ہاں، اچھا، اچھا۔ نادرو بے بھی شما مدر نادرو جا ہستے دا نا؟ ہستے ہو، ڈاکٹر ہستے ہو۔ نادرو جا؟ ہاں۔ نادرو جا نہیں نا؟ یا برے ہستے منالو۔ اچھا، بلا روے۔ شما مڈل اسکول ہے؟ ہاں۔ ماسٹر ہستے دا نو؟ ماسٹر ہستے۔ تقریباً چی چه ماسٹر با؟ ماسٹر دا یکی نا۔ یا ماسٹر۔ ماسٹر۔ آنی سی چکا؟ نہ، یکے ڈیوٹی دے گئے لے۔ چلو گونڈو کم کن۔ ڈیوٹی اس کو نہیں 10، 15، 10 ہی نا، ہاں۔ آنی سی چہ لوگا؟ 15، 20 لوگ، ہاں۔ ہاں۔ اچھا، گلیں راج، اے کمبیل ءِ بازار تقریباً چچو لوگ؟ اچھا، اچھا۔ 15، 20 لوگ بنا؟ صحیح، زبردست۔ ہاں، لوگ بکے۔ ہاں، اچھا۔ شے نام تی پتا کو کئے؟ تی پتے نا؟ کئے بوتا؟ شے حسن؟ ہاں۔ اے لوگ تئی کلا نو کہ شتگاں گیشتر مردم، اے کوان دمگ شتگاں؟ اچھا، گلیں راج، اے مسیت تے، اے کمبیل ءِ بازار ءِ یکی مسیت تے؟ ہاں، صحیح، صحیح۔ پلکا کاپر کئے گوں بیا۔ اے گلیں راج، اے شیہانی لوگ ایں کہ تقریباً چچو سالے بی شتگاں؟ تو گو؟ 2017 اے لڈتگاں شتگاں گوادرا؟ تربتا شتگاں۔ ایشن لوگی دیم ءَ کاپر ایں کہ کاپر ہنو ہمش۔ اے بیٹ لوگی کجا بوتگاں؟ اچھا، گلیں راج، اے ہمے شیہانی اے بیٹک انت، اے بیٹک سسٹم بوتا، ایشانی نندجاہ بوتا۔ آ واڑ بوتا؟ بیٹک بوتا۔ اچھا، اے بھی بیٹک بوتا۔ چی بیٹک، ماشاءاللہ، بلائیں بیٹکی بوتا۔ اے انو لوگ سجا کالیاں، اے مردم بھی ادا ہچ نیستیں۔ اے سری آپ چا مند؟ شمے آپ ہمدا پیداکیں؟ اے بور کوا جتا؟ صحیح، صحیح۔ ہاں، ٹھیک ہو؟ ہاں، بیا کم راست ہے۔ ہاں، ہمیں شے گی۔ صحیح، صحیح۔ اچھا گلیں راج، اے ہمے شیہانی لوگ بوتگاں۔ اے انو لڈتگاں شتگاں، اے ایشانی کاپریں۔ ادا وشیں کاپرے بستگے۔ صحیح، اے لوگی بوتگ، اے پورے لوگی بوتگ نا؟ صحیح، صحیح۔ لوگ انو ہمیشہ ڈورتگاں۔ شیانی گیشتریں لوگ کمبیل ءَ درتکا شتگاں دگہ بازار ءَ، یعنی تربت ءَ، گوادر ءِ نیمگ ءَ شتگاں۔ ادا نوں کم پش کپتہ، تقریباً چچو لوگ انت؟ 10، 15 لوگ باں نا؟ 10، 15 لوگ باں، اے کمبیل ءَ انگا نشتگاں۔ تو دو وانگا ئے؟ ہاں۔ چچکا وانگا ئے؟ یکا۔ قاعدہ؟ ہاں، اسکول ماسٹر یکے چچکا؟ یکے۔ یکے؟ آرو کے تو وانی شمارا؟ ہاں۔ جنکو وانگا شما کرا ہو؟ ادو۔ اچھا، یعنی باز گونڈو منڈو نیستی ہاں اسکولا۔ ہاں۔ ماشاءاللہ، چچو وانگا شما تو؟ چارا، پنچا۔ تو پنچا؟ تئی نام کئے؟ پازل۔ پازل شتے نام؟ وتی۔ تئی نام کئے؟ احد۔ چچکا وانگا تو؟ پنچا۔ تئی نام کئے؟ سمیر۔ تئی نام کئے؟ نذیر۔ چچکا وانگا تو؟ چارا۔ پنچا۔ ہاں؟ تئی نام کئے؟ عبدالرحمن۔ تئی نام؟ رفیق۔ چچکا وانگا تو؟ پنچا۔ پنچا، ماشاءاللہ۔ زبردست، زبردست۔ چچو استاد؟ کیا انگلش وانگا؟ What is your name? My name is Fazal. What is your father name? My father name is Rafiq. Where do you live? تو کجا نشتگے؟ I live in Kumbel. تو زانے؟ What is your name? My name is Samir. In which class are you reading? کون کلاس ونگا؟ 4 class. What is your name? My name is Fahad. What is your father name? Father name is Amin. Good, good. What is your name? Abdurrahman. What is your father name? My father name is Rafiq. In which class do you read? 5. 5, good, good. شاباش، گڈ۔ سگلیں راج، ما اتکیں بازار ءَ کمبیلے گا، کمبیلے بازار شمارا من پیش داشت۔ کمبیلے واجہ، واجہ تئی نام کئے؟ عبداللہ۔ عبداللہ کئے؟ کود عیسیٰ۔ کود عیسیٰ کئے؟ کود داداللہ۔ کود داداللہ کئے؟ سنجار، کود سنجار۔ کود سنجار کئے؟ مزار۔ مزار کئے؟ مزار عالی۔ عالی کئے؟ زبردست، زبردست، زبردست۔ واجہ ما جست کو ای بازار بارہا، واجہ وتی بازار بارہا مارا گوشت کمبیلے گا۔ کمبیلے بازار کوہنینی یا نوکینی، واجہ ای بارہا مارا باز گوشت، سرپدی دا۔ مئے ویلوگ شمارا چون لگے، الم وتی کمنٹساں بدیے۔ شما وتی خیالداری بدارے، وتی ہمسایگانی خیالداری بدارے۔ شما اللہ ءِ میار و باہوٹ بات۔